اے ہیوے مہر دلو پہلوان جد جیوس۔ اے ہیوے ادریس پہلوان پچار، بھڑیجا شہید پچار۔ امان 11ویں دی 12، 13۔ واہ محسن واہ، محسن نال انعام دی وݙا انعام ہے۔ دل کھول کے ایندے نال انعام دی حوصلہ افزائی کریسو۔ ہاں، آیا میرا شیر۔ شاباش مہر دلو پہلوان، شاباش ادریس، شاباش۔ ہائے، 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 ہائے۔ تاڑی مارو چا زوردار انہاں دے ناں دی۔ جاوید پہلوان، جمیل دستی آ ڳئے، جمیل آ ڳئے، جمیل کوں ݙیو چا۔ جیڑھا وعدہ کیتا ہانے حاجی صادق، حاجی عاطف، انہیں جاوید گھلو دے پیسے ݙے ݙتے جمیل خان دستی کوں۔ اساں شکریہ ادا کریں، تہاݙی کمال مہربانی۔ اللہ تہاݙی زندگی رکھے۔ شوقین لوک ہیوے۔ شاباش مہر دلو، شاباش ادریس۔ اسد پچار نال انعام دی بھرپور حوصلہ افزائی کریسو۔ ایں ٻچے ہاں ٹھارین، ایں ٻچے ہاں ٹھارین۔ اللہ حیاتی رکھیس۔ شاباش مہر دلو پہلوان، شاباش ادریس پچار، کشتی کوں مکاؤ میرے ٻچے، ٹائم بالکل نزدیک ہے۔ وݙی، ہاں جی سائیں۔ جی جی۔ شاہد پچار، شاہد پچار، شیرے والے ہٹی تے جیڑھا میلہ تھیندا پئے، تیݙی کشتی عدنان ٹائرے والے نال، میلے والے نال آ کے ہتھ جوڑی کر۔ ہک تاڑی مارو ہا شاہد پچار دے ناں دی زوردار، پیڑے چ آندا پئے۔ میلے والے کوں بھیجو سئیں پیڑے چ۔ آ پچار آ، عوام کوں انتظار آہن، جند جیوی، تیݙی اے کھل ساکوں مار ڳئی ہے۔ ہک تاڑی مارو پچار دے ناں دی۔ اے میلے والا سئیں، شیرے والے ہٹی دے میلے مالک ہن۔ شاہد پچار نال ہتھ جوڑی تھیندی پئی ہے۔ شاہد پچار عدنان ٹائراں والے نال لڑسی۔ چلو ہیندے نال لڑ پو۔ کیا بات ہے۔ شاباش مہر دلو پہلوان، شاباش ادریس پچار۔ اللہ زندگی رکھائے میرے ٻچے۔ مکاؤ کشتی کوں، مکاؤ کشتی کوں۔ شاباش۔ کیا بات ہے، شاباش۔ ساݙے اڄ دے منصف استاد لقمان، استاد سلیمان، شوکت خان دستی، عابد ݙوتھی۔ شوکت خان دستی، عابد ݙوتھی، جتھاں ہیوے شاہد خان کوں ملو۔ جلدی آؤ، وݙیاں کشتیاں اساں ہوکیندے پئے ہیں۔ انہاں کوں ملو شاہد خان کوں۔ شاباش شیر دے ٻچے۔ مکاؤ میرے ٻچے، کوئی کم ݙکھاؤ۔ شان پہنچ، اسماعیل بلوچ پہنچدا پئے۔ رانا ارشان پہلوان، چیمپئن ضلع بھکر۔ ہائے، ہائے، ہائے۔ اللہ حیاتی رکھی، ملو، ملو شاہد خان۔ ہائے، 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 ہائے۔ شاباش، جیویں مہر دلو، جیویں۔ جیویں ادریس پچار، جیویں۔ کیا بات۔ اسد پچار نال انعام دی بھرپور حوصلہ افزائی کریسو۔ نکڑا ٻچہ ہے، انشاءاللہ ہک سال دے بعد تہاکوں چنڳے جوڑے لڑ کے ݙکھیسی۔ تے جیڑھے کہیں تعارف دے محتاج نہیں، اپݨے میلے دے وچ آئے ٻیٹھن، اساں انہاں کوں welcome آہدے، عمران خان دستی کوں۔ مارکا، ہک تاڑی تے مارو جاوید کھلو دے ناں دی۔ تاڑی مارو ہاں، تاڑی مارو زوردار۔ شاباش، شاباش۔ ایویں، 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 کیا بات ہے، کیا بات ہے مہر دلو، کیا بات ہے پچار، شاباش۔ ہائے، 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 کیا بات۔ زندہ باد، زندہ باد۔ سڄے ہتھ اتے کر کے نعرہ حیدری۔ کیا؟ شاباش، شاباش۔ اللہ زندگی رکھائے۔ ماشاءاللہ، شاہد خان دستی، ٻہوں ہی میلہ سوہݨا سجائے، اچھے جوڑ کرائن۔ استاد سلیمان، استاد لقمان، گوݙے دا خیال کرݨے۔ ایہے نکڑے ٻچے وݙے جوان تھیسن، انہیں دا کشتیاں ݙیکھسوں، سٹ پر توں انہاں کوں بچاؤ۔ کشتی بالکل ڈھا ڈھوا کرن کوئی۔ ݙیکھو سویر دیاں ٹنگیاں پویاں ودن، کسرے کر کثیرا بچدے ودن۔ ہک انہیں دے ناں دی تاڑی مارو زوردار، تاڑی مارو چا زوردار۔ شاباش۔ جیویں ادریس، جیویں مار دلو، اللہ تہاݙی زندگی۔ سارے کم بھائی۔ شاباش، شاباش، کیا بات ہے میرے شیراں دی۔ اللہ حیاتی رکھے ببر شیر خان دستی کوں ملو۔ شوکت دستی، عابد ݙوڈھی، جتھاں میری آواز سݨدن ملو شاہد خان کوں۔ شاباش ٻچے، شاباش۔ کیا بات ہے، شاباش، شاباش۔ ہائے، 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 ہائے۔ ہائے، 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 ہائے۔ اسماعیل بلوچ، پہنچ میݙا ٻچہ، پیڑے میݙا شیر۔ شاباش شیر، شاباش۔ اللہ حیاتی رکھے۔ مکاؤ، مکاؤ میرے ٻچے۔ پل تے اتوار ہوسی کبڈی۔ ہک تاڑی مارو چا بکھر والے دے ناں دی، بکھر والا پیڑے۔ امان، امان۔ آیا یونس پہلوان دستی، اللہ حیاتی رکھیس۔ شاباش۔ شاباش، کشتی مکدی ہے، پچار مکدی ہے۔ ہائے، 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 ہائے۔ مکسی۔ ہائے، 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 ہائے۔ شاباش۔ ہو ڳئی ہے۔ مار دلو پہلوان کشتی ڈھا۔ کشتی مکدی ہے، پچار مکدی ہے۔ ہائے، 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 ہائے۔ مکسی۔ ہائے، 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 ہائے۔ شاباش۔ ہائے، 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 ہائے۔ شاباش۔ ہو ڳئی ہے۔ مار دلو پہلوان کشتی ڈھا۔ پچار مکدی ہے۔ ہائے، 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 ہائے۔ مکسی۔ ہائے، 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 ہائے۔ شاباش۔ ہو ڳئی ہے۔ مار دلو پہلوان کشتی ڈھا۔ پچار مکدی ہے۔ ہائے، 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 ہائے۔ مکسی۔ ہائے، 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 ہائے۔ شاباش۔ ہو ڳئی ہے۔ مار دلو پہلوان کشتی ڈھا۔ مار دلو دے ناں دی زوردار۔